بلوچستان ءِ دمگ ضلع قلات ءَ ٹریفک ویل ءَ چار مردم بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا چاریں مردم غلام فاروق، گل لطیف، سردار محمد ءُ شفیق الرحمان یک کار گاڑی ءَ کراچی ءَ چہ کوئٹہ ءَ روگ ءَ بوتگاں کہ قلات ءِ نزیک ءَ ٹرالر ءَ گوں ڈیک ورگ ءِ آسرا بیران بوتگاں۔ مستونگ مزن دگ ءِ سرا دتو موڑ ءِ سرا شنز بوگ ءِ سبب ءَ گاڑی چپی بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ویل ءَ پشین کربلا جاہمنند دو برات سید حبیب اللہ، سید محب اللہ بیران بوتگاں، چشکہ لاش اسپتال ءَ برگ بوتگاں، ہما کہ اژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگاں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ سرا عمل درآمد پیش رفت ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ سروزیر ءَ درستیں محکمہ ءِ بنجاہی منصوبانی فنڈ ءِ دئیگ ءِ تفصیل ءَ بدیانت۔ سروزیر ءَ گوشتگ، اے سال ءِ جون ءَ پیسر 90 درسد منصوبانی سرا کار سرجم کنگ بہ بیت۔ کوئٹہ ءَ ایف بی کے ٹیسٹ ءِ ردا شارٹ لسٹڈ استاداں مشترکہ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ اللہ نور بلوچ ءَ گوشتگ، ایف بی کے ٹیسٹ ءِ ردا 9000 استاد شارٹ لسٹڈ بوتگ انت۔ فروری 2023 ءَ ایف بی کے ءِ ردا 9000 استادانی پوسٹانی اشتہار شنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ حکم ءَ ابید اے استاد تعینات کنگ نہ بوتگ انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چینی قونصلیٹ کراچی ءَ بلوچستان ءِ وسیلہ ءَ روزگار ءِ ہاترا شمسی توانائی ءَ چہ کار کنوکیں بندات کنگ ءِ مراگشے برجم دارگ بوتگ۔ اے مراگش ءَ سی جی ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، سیاسی ءُ چاگردی راہشون ساڑی بوتگاں۔ اے مراگش ءَ بہر زوروکاں گوں تران کتگ ءُ گوشتگ، اگاں یک مضبوط ءُ محکمیں اقتصادی بنیاد ءَ ابید مئے درستی کوشست بے سوب ءُ نافذ العمل نظام ءِ محکمی در محفوظ بیت انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ پارلیمانی سیکرٹری اقلیتی امور سنجے کمار پنجوانی ءِ لوگ ءَ سر بوتگ ءُ آئی ءِ چچا ءِ وفات ءِ سرا دل رنج بوگ ءِ درشان کتگ۔ سروزیر ءَ لواحقین ءَ چہ یکجہتی درشان کنان ءَ گوشتگ، اے گرانیں ساعت ءَ سوگوار خاندان ءِ گم ءَ ہوار انت۔ اے موہ ءَ سروزیر ءِ ہمراہ صوبائی وزراء ءُ اراکین صوبائی اسمبلی ہم ہوار بوتگاں۔ بلوچستان ءِ ضلع ژوب ءُ کش گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءَ ہچ وڑیں جانی ءُ مالی تاوان نہ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا ژوب ءُ کش گوراں زمین چنڈ 3.4 ءُ جولانکی 70 کلومیٹر زیر زمین ریکارڈ کنگ بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی شال زون ءِ نیمگ ءَ چہ پہ زور آوار جنگ ءُ ماورائے عدالت کوش ءِ ہلاپ بلوچستان یونیورسٹی ءَ بگر گولیمار چوک کوئٹہ ءَ داں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ہوار مردماں بیگواہیں مردمانی کہول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ صوبائی وزیر جان سلامتی ءُ آئی جی بلوچستان پولیس ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ سیکیورٹی ءُ جان سلامتی درگت ءَ گپ ءُ حال بوتگ۔ وزیر جان سلامتی ءَ اے گپ ءِ سرا زور داتگ کہ جان سلامتی پڑ ءَ کار کنوکیں ڈاکٹر، نرس ءُ ایدگہ عملہ ءَ گہتریں چاگرد دئیگ حکومت ءِ اولی ترجیح انت۔ آئی جی پولیس معظم جاہ انصاری ءَ وزیر جان سلامتی یقین دہانی کنائینتگ کہ پولیس فوج جان سلامتی ادارہ ءِ حفاظت ءِ واستہ ہمک ممکن گام چست کنت ءُ اے درگت ءَ اسپتال انتظامیہ ءَ گوں نزیکیں رابطہ ایر کنگ بیت۔ منشیات ءِ شپکی ہلاپ پولیس مائل کوئٹہ ءَ اینٹی نارکوٹک فورس ءِ ٹیم ءَ چھاپہ جتگ۔ اودا منشیات بہا کنوکیں ٹولی ءَ ٹیم ءِ سرا ارش کتگ ءُ تیرگواری کتگ۔ چہ ایشی ءِ آسرا ءَ محکمہ ایکسائز ءِ سئے کانسٹیبل سک ٹپی بوتگاں۔ ٹپی اہلکار ٹراما سینٹر سنڈیمن پروویژنل اسپتال کوئٹہ ءَ زیر علاج انت۔ بلوچستان ءِ ہشت ضلعاں ماحولیاتی نمونہ ءَ پولیو وائرس ءِ موجودگی ءِ تصدیق بوتگ۔ پاکستان انسداد پولیو پروگرام ءِ ردا ژوب، نوشکی، لسبیلہ، حب، خضدار، نصیر آباد، ڈیرہ بگٹی، اوستہ محمد ءِ ماحولیاتی نمونہ پولیو وائرس گندگ بوتگ۔ ایس I F C کمک ءَ چہ پاکستان ءُ چین ءِ نیام ءَ جتائیں پڑاں تعاون گیش کنگ ءِ واستہ مفاہمتی یادداشتانی سرا دستخط کنگ بوتگ۔ دوئیں ملکانی نیام ءَ معاہدہ ءِ ردا سائنس، ٹیکنالوجی، میڈیا، کلین انرجی، سماجی ءُ اقتصادی ترقی ءَ ہوار بازیں پڑاں تعاون گیش کنگ ءِ سرا اتفاق کنگ بوتگ۔ سی پیک ءِ دومی بار ءِ بندات کنان ءَ دوئیں ملکاں سیادیاں گیش مھکم کنگ ءِ واہش پدر کتگ ءُ سی پیک ءِ ردا دمگی رابطہ ءَ دیمروی دئیگ ءُ وشحالی ءِ راہ پراہ کنگ ءِ عہد کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ لیاری موسی لین ءَ گوستگیں روچ ءَ ناشناسیں کش ءَ چہ آؤکیں تیر ءِ لگگ ءِ سبب ءَ 2.5 سالیں چکے بیران بوتگ۔ اے تیرگواری ءِ مقدمہ تیرگواری کنوکیں پولیس اہلکار، سالونک ءُ ایشی ساتھیانی ہلاپ ڈاکس تھانہ ءَ درج کنگ بوتگ۔ ملزم سالونک آفتاب، پولیس اہلکار ءُ کراچی پولیس چیف آفس ءَ تعینات اَنت۔ سندھ ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ ہلاپ درخواست ءِ سرا بنجاہی حکومت ءَ نوٹس شنگ کتگ۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ جسٹس محمد شفیع صدیقی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ اے درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ جست کتگ کہ ایکٹ ءَ چے ہرابی اِنت؟ اگاں کسے دروگیں ہال شنگ کنت، گڑا آئی ءَ سزا مہ رسیت؟ درخواست گزار ءِ وکیل ءَ موقف داتگ کہ بیرسٹر علی طاہر صحیح ءُ غلط ءِ فیصلہ ءَ کئے کنت؟ اسلام آباد ءَ 26می آئینی ترمیم ءُ جوڈیشل کمیشن ءِ مروچی بئیوکیں دیوان ءِ ہلاپ وکلا ایکشن کمیٹی ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکیں وکیلاں اسلام آباد ءِ سرینا چوک ءَ چہ سپریم کورٹ ءَ روگ ءِ کوشست کتگ، گڑا وکیل ءُ پولیس ءِ نیام ءَ کش ءُ چیل بندات بوتگ۔ پولیس ءَ وکیلانی سرا لاٹھی چارج کتگ۔ وکیلاں زہرشانی کنان ءَ سپریم کورٹ ءِ نیما مارچ کتگ۔ اے نیام ءَ انتظامیہ ءَ سرینا چوک ءَ کنٹینر جنان ءَ بند کتگ۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ نیام ءَ امریکی ڈالر 10 پیسہ گران بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ گران بوان ءَ 279 کلدار 15 پیسہ بوتگ، ہما کہ گوستگیں بیپاری روچ ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 279 کلدار 5 پیسہ بوتگ۔ صدر آصف علی زرداری ءِ ترکی ءِ صدر رجب طیب اردوان ءَ گوں استنبول ایئرپورٹ ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دوئیں صدوراں دو نیمگی سیادی ءُ دلچسپی ءِ امورانی سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ ترکی ءِ وزیر خارجہ حقان فدان ءَ صدر مملکت وش اتک کتگ۔ صدر آصف علی زرداری ءَ پریس کریم آغا ءِ بیران بوگ ءِ سرا افسوس درشان کتگ۔ بنجاہی وزیر برائے ترقی ءُ منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، پاکستان یک رندے واتر دیمروی نیمگا گامزن اِنت۔ ملکی دیمروی واستہ پالیسی ءِ تسلسل ناگزیر اِنت۔ لاہور ءَ national school of public policy ءِ سالانہ مراگش ءَ چہ تران کتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، مزن وزیر شہباز شریف ءَ دلیرانہ وڑا فیصلہ کتگ۔ پاکستان مروچی واتر ٹرن اراؤنڈ ءِ سرا اتکگ۔ شمالی وزیرستان بخہ خیل منڈی ءِ دمگ ءَ چہ پولیس کانسٹیبل ءَ ہوار دو مردم آوار جنگ ءَ پد کشگ بوتگ اَنت۔ پولیس ءِ ردا گرفت ءِ دمگ ءَ چہ سیادی داروکیں کانسٹیبل ریاض اللہ ءُ حبیب اللہ ناشناسیں مسلح افراداں بخل خیل منڈی ایف آر بنو ءَ چہ آوار جتگ اَنت۔ سلاہداریں مردماں مگوئی کوہ ءِ دمگ ءَ کشتگ اَنت ءُ ویڈیو سوشل میڈیا ءِ سرا وائرل کتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ بندات ءَ مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ گوستگیں ہفتگ ءَ حساس بازار ءَ 100 انڈیکس 9 پوائنٹ ءِ کمی ءَ پد 110,332 ءِ سرا بند بوتگ۔ چوشکہ مروچی بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 110,845 پوائنٹ ءِ برزی ءَ سر بوتگ۔